پنوعاقل ۾ ڏهن شاگردياڻين سان مبينا جنسي زيادتي وارو معاملو، هڪ متاثر نينگري جو موقف سامهون اچي ويو. متاثره نينگري جو چوڻ آهي ته منير ۽ ياسين آرائين جنسي زيادتي جو نشانو بڻايو، ساڻن گڏ ٻيا ماڻهو به هٿيار کڻي بيٺا هئا. جوابدار تشدد جو نشانو بڻائيندا هئا، جوابدارن ڳجهي نموني ويڊيو رڪارڊ ڪئي هئي. متاثر نينگري ٽائيم نيوز سان ڳالهه ٻولهه ۾ اهو به ٻڌايو ته جوابدار 2 کان 3 ڀيرا زيادتي جو نشانو بڻايو، ويڊيو رڪارڊ ڪري بليڪ ميل ڪندا هئا. گذريل ڏينهن هي اسڪينڊل سامهون آيو هو، پنواڪل ۾ 10 شاگردياڻين سان ٻين جوابدارن جي جنسي زيادتي وارو معاملو، هڪ متاثره نينگري جو موقف سامهون اچي ويو آهي، جڏهن ته هڪ نينگري جي ميڊيڪل ۾ زيادتي جي به تصديق ٿي. متاثر نينگري جو چوڻ آهي ته ٻه جوابدار منير ۽ ياسين آرائين جنسي زيادتي جو نشانو بڻايو، ساڻن گڏ ٻيا ماڻهو به هٿيار کڻي بيٺا هوندا هئا، تشدد به ڪندا ها، ڳجهي نموني انهن اها ويڊيو رڪارڊ ڪئي، 2 کان 3 ڀيرا زيادتي جو نشانو بڻايو ويو ۽ ويڊيو رڪارڊ ڪري بليڪ ميل به ڪيو ويندو هو. نينگري جيڪا ٽائيم نيوز جي رپورٽر سان ڳالهه ٻولهه ڪئي، اوهان کي ٻڌرايون ٿا. سڪينه. بابا ڇا ٿيو آهي ڪير هيا جوابدار؟ منير ۽ ياسر. اڇا انهن ڇا ڪيو ٻيا ڪهڙا هيا؟ ٻيا به هيا پستولن سان هيا. اڇا گهڻا دفعا پنهنجو ويڊيوز رڪارڊ ڪيائون؟ 2 3 دفعا. جوابدار ياسر ۽ منير هيا اهي ڇا چوندا ها توهان کي ۽ توهان جا ويڊيو ڪيئن رڪارڊ ڪيائون ان کان پوء توهان کي ڇا هو بليڪ ميل ڪندا ها زبردستي اچڻ لاء چوندا ها يا ڇا؟ ها. ڇا چوندا ها توهان کي ڪيئن ويڊيو رڪارڊ ڪندا ها؟ مار ڏيندا هيا چنبا هڻندا هيا. اڇا نه اچڻ جي صورت ۾ توهان سان وڙهندا هئا ڇا؟ ها وڙهندا هيا. اڇا توهان کي خبر هوندي ته هو ويڊيو رڪارڊ ڪن ٿا؟ نه. ته توهان کي گهرائيندا ڪيئن هئا؟ اسان گاهه ڪرڻ وياسين پنهنجي پيء سان مان وئي هيم اتي کوڙ ڄڻا هيا. اڇا توهان جو؟ سڪينه. متاثره نينگري جي ڳالهه ٻولهه اوهان کي ڏيکاري سي، سندس اهو چوڻ آهي ته ٻه جوابدار آهن جن جي سڃاڻپ ان ياسر ۽ منير نالن سان ڪئي، سندن اهو چوڻ آهي ته 2 کان 3 دفعا انهن ويڊيو رڪارڊ ڪئي.